tout le monde, salam alaikum. ولينا بقوة. Donc راح نديرو une seule vidéo et on va faire deux gâteaux traditionnels algériens. Donc واحد مقروط الكوشة بالغرس وواحد تشارك مسكر بلا بات ماجيك. فوالا دونك عندنا حفلة صغيرة في ليكول، وكم حنا اوني دي زيترونجي كامل هنايا نقراو لي كور دانتيغراسيون، دونك يا بليزيور بيي معنا، كل واحد وحده راح دير لا سبيسياليتي تاع بلادهم وتجيبها ونديرو قهوه باش نكملوا القرايه تاعنا. فوالا هذه هي. دونك عندنا 3 ميزور 3 كيلات سمول موين، دونك 3 كيلات دقيق متوسط هكذا، ونزيدو لها كيلا une mesure de farine، كيلا فارينة ونص كيلا سكر. انا نزيد لو سكر، كاين اللي ما يزيدوش. ان بو دو سيل اي اون دومي كويير كافي دو لوفور شيميك، نص مغرفه تاع قهوه خميره الحلوى وشويه ملح. نخلطوا لو تو ونكملو افيك اون ميزور دو بور اون ليس ان كار دو فير نكملوه افيك دو لويل. فوالا نكملوه بالزيت، الربع نخلوه الربع نكملوه زيت. نديرو كاس زبده ونقصو منه ان دوا ولا ونكملوها بالزيت. هذه هي. فوالا ميلونج لو تو، ندخلو هذيك الزيت بيان كوم يلفو في لا سومول. هنا عندي الغرس هذا سي دي دات تمر لي فورتو، نحيتلو المايو فورتو جلي ميكسي زدتلو جي اجوتي كلو دو جيروفل غران دو سيزام اي كانيل. دونك زدت له القرفه والقرنفل والجلجلان. Maintenant je laisse reposer. Donc maintenant راح نزيد une mesure d'eau avec de la fleur d'oranger, l'eau de fleur d'oranger. Voilà. Donc نشمخ بالعقل، نشمخو شويه غير كافيك لي دوا. يفو با ترافاي لا بات، ما تخدموش العجينه، ديروا غير بصبعتيكم شغل طعام كيما نديروا طعام، كيما نفتلو طعام. دونك فوالا نديرو شويه غير بالعقل الماء et on laisse absorber، نخلوه يشرب un quart d'heure ou 20 minutes، ونعاودو نولو نزيدو الماء ونخلوه يشرب une deuxième fois 20 minutes ونشوفو. la dernière fois si on voit que c'est bon sinon نزيدو الماء حتى يتشمخ بيان. بصح ما تخدموش لاباط غير avec les doigts، يعني avec les doigts غير بصبعتيكم دخلوا هذاك الماء. Voilà, on le laisse encore absorber. On partage la pâte en deux. نقسموها على زوج، نجيبو هذاك الغرس نحلوه كما راكم تشوفوا هكذا. on le met sur la première couche ونديرو ونزيدو la deuxième couche ونغلقو كامل sur les côtés. il faut fermer les côtés باش ما يخرجش الغرس. هكذا نحطوه dans un plat sur un papier cuisson ونحلو كامل la pâte dans le plateau. Voilà, moi j'ai fait les motifs avec ça. C'est des carrés donc il n'y a pas beaucoup de chutes. وانتوما ديروا لو موتيف اللي حبيتو، قسموه بالموس ولا كيما حبيتو. شوفوا كيفاش جاو شابين. دونك درتهم في الفوق يطيبوا à 170 degrés pendant 1 heure. Et là je prépare le deuxième gâteau. Je fais la pâte magique, une mesure de lait, une mesure de beurre et une mesure d'huile avec l'extrait de fleur d'oranger, quelques gouttes d'extrait de fleur d'oranger et une pincée de sel. Voilà. Et نزيد la farine بالعقل. je rajoute نزيد الفارينة غير بالعقل. دونك درنا كاس حليب، كاس زيت، كاس زبدة، شوية ملح و l'extrait de fleur d'oranger. Voilà. Donc j'ai ramassé la pâte avec la farine. la pâte ما تكونش dure، ما تكونش يابسة. هنا المقروط تاعي طاب وعسلته، درت له العسل. دونك mes maquereaux sont bien cuits. Ou j'ai arrosé de miel. Maintenant je mets quelques graines de sésame، زيدو شوية جلجلان من الفوق ونحطوه de côté. Et entre temps j'avais préparé le comment dirais-je, un peu d'amandes concassées et un peu de cannelle, un peu de sucre et un peu de beurre. Là je fais des boulettes de 25 à 30 grammes. نفتح la pâte avec ma main. C'est une pâte qui est magique, elle est super bien
تتفتح وحدها. دونك فوالا كيما راكم تشوفوا جو في دي فورم هكذا. دونك شوفوا كيفاش هكذايا. نديرهم غير صغار، نديرهم صغار. شوفوا كيفاش نحل لاباط، نحلها مليح حتى تولي ان بو فين، ومن بعد ديري شويه لوز ودوري فوالا، وتنقصي في لي كوتي. الا شتيها كبيره نقصي في لي كوتي حتى نكملو كامل لا كونتيتي. Voilà, donc la farce c'est des amandes avec de la cannelle, de l'eau de fleur d'oranger et du beurre. Et un peu de sucre bien sûr. Bon, j'ai fait un sans mesure, j'ai fait à peu près. ما نديروش بزاف السكر. هكذا كملت درتهم au four à 180 degrés. Maintenant, je prépare le sucre glacé à la sortie du four. Voilà, directement. Quand ils sont bien chauds, je les fais passer dans le sucre glacé. تخرجيهم من الفور سخونين، طيبتهم à 180 degrés à l'air chaud. تجوزيهم directement في السكر glacé. Voilà. هذا هما لي غاتو تاعنا، جو شابين، جو طريين، جو مانيفيك. شوفوا شارك، شوفوا كيفاش جا الداخل مورق وخفيف، والمقروط ما نقولكمش تاني روعة. بيزو.